شعو يتملأخ متيو تراخيبو هاللويا زكرياس قن እግዚአብሔር ከምልህ ይተወፊው ሃሌሉያ يس نእግዚአብሔር ክብሪ ሃሌሉያ ንቱ ሕዋተይ ዕጣን ንዕጠን ሃሌሉያ ኦ እግዚአብሔር እስኪ ሕዋተይ ንምልኽ ንእግዚአብሔር ንእቶ بزلو حسابنا بزلو منفسنا بزلو كل أمرنا ناب እግዚአብሔር نقرب هاللويا شعيو زكرياس يلو تصوعوا هاللويا ኢየሱስ ክብርን መጎስን ይሁን ትስምካ ሊቀ ካህናት ሃሌሉያ ሊቀ ካህናት ዝድንግ ጸለይ ሃሌሉያ ዝድንግ ጸለይ ሃሌሉያ ዝጣበቀለይ ሃሌሉያ ዋተይ ንእግዚአብሔር ዝኸሶ የለን ሃሌሉያ ንእግዚአብሔር ዝሓምዮ የለን እግዚአብሔር ንምንታይ ከምዝ ጌርካ ኣይበሃልኒዩ ሃሌሉያ ንምንታይ ዝጌርካ ኣይበሃልኒዩ እግዚአብሔር እዩ ሃሌሉያ አምላኽ ምዃኑ ዝተረድኦ ስቕኢሉ ዝዓጥን ሃሌሉያ ኢየሱስ ዝጣበቀለይ ዝማጎተለይ ሃሌሉያ ዝማጎተለይ ዝጣበቀለይ ሕዋተይ ነገራትና ክፍወስ ንእቶ ናብ ትሜኽ መቕደስ ሃሌሉያ ዘካርያስ ድማ ከም ልማዱ ዋው ሃሌሉያ ዕጣን ክዓጥን ናብቲ ቤት መቕደስ አተወ ሃሌሉያ ኦ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ማሽ ፔኔዴሲ ፓንዳላ ባጃሲያ ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ጎይታዩ እስኪ ንእግዚአብሔር ክንዕብየና ሃሌሉያ አምላኽ ብነገራት ዘይውሰን አምላኽ ሃሌሉያ እግዚአብሔር እዩ ሃሌሉያ አምላኽ ኣብ ጊዜ ሓዘንና ንሱ አምላኽ እዩ ሃሌሉያ አምላኽ ኣብ ጊዜ ሓጎስና ንሱ አምላኽ እዩ ሃሌሉያ ምስ እግዚአብሔር ዘራኽቦ ነገር የለን ሃሌሉያ እሱ ዓብዩ ንዕኡ ዝመስል የለን ሃሌሉያ ንዕኡ መን ከምዚ ጌርካ ዝብሎ የለን ሃሌሉያ እስኪ ክንዕብና ንእግዚአብሔር ኦ እግዚአብሔር ግብርታትካ ስልጡን እግዚአብሔር ሃሌሉያ ኦ ዘይምርመር ጎይታ ሃሌሉያ ግብርታትካ ስልጡን ዘይምርመር ጎይታ አብንቲ ዘለዓለም ዘይብልካ መሰታ
ቅዱስ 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 እናበልና በሐቅ መንፈስ ነምልኸካለሁና ግብርታት ካስልጡ እግዚአብሔር ዝመስለካ ያለን ሃሌሉያ ግብርታት ካስልጡ ዘይምርመሪ ጎይታ ካብ ጥንቲ ዘለዓለም ዘይብልካ መስታ ሃሌሉያ ቅዱስ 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 እናበልና ብሓቅን መንፈስ ነምልኸካለሁና ሃሌሉያ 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 ምሕረትካ ንስምካ ነዕብዮ ኣሎና ባሮትካ ምስጋና ነዕርግ ይምላቲ መቕደስካ ሃሌሉያ ንዓጅብ ላልስ ኣኽብሮ ሃሌሉያ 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 ግብርታት ካስልጡን ሃሌሉያ ግብርታት ካስልጡን ዘይምርመሪ ጎይታ ኣጥንቲ ዘለዓለም ዘይብልካ መስታ ሃሌሉያ ቅዱስ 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 እናበልና ብሓቅን መንፈስ ነምልኸካለሁና ግብርታትካ ስልጡን ዘይምርመሪ ጎይታ
أبنتي زلعالم زيبكا مستا هللويا سنا بنا بحق المنفس آمين هللويا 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 تتسبح حدش يوتي محرتك اسم كان عليو علونا غالوتك مسكانا نعرك يملاتي مغدسك نعات ملالس أخبروا حتى تسبح حدش محرته تسبح حدش يوتي محرتك هللويا اسم كان عبيو علونا بارودك مسكانا نعرف يملاتي مقدسك نعات ملالس أخبروا نسك هللويا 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 عبدنات كاهن لا وندت برمعتي كوعد كنديك يدعي كنديك يدعي بتريد كسكات تقل كنديك يدعي هللويا كنديك يدعي بتريد كسكات يعقل عبدنات كاهن لا وندت أبتنات كاهن لا وندت منو معاتي كوعد كنديك يدعي كنديك يدعي بتريد كسكا يعقل كنديك يدعي كنديك يدعي بتريد كسكا يعقل عبدنات كاهن لا وندت أبتنات كاهن لا وندت منو معاتي كوعد كنديك يدعي كنديك يدعي بتريد كسكا يعقل كنديك يدعي كنديك يدعي بتريد كسكا يعقل كبري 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 مقوسن مقوسن يقول مقوسن كام كبري مقوسن مقوسن يقول مقوسن كام هدري وسلام
ኢየሱስ ጎይታዩ ሕዋተይ እግዚአብሔር እግዚአብሔር ኣይሕመን እዩ ኣምላኽ ሃሌሉያ ብዝሰርሖ ኩሉ ኣይጋገን ስለዚ ክንዝምር ኢና ሃሌሉያ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ ኣነ ክገልጾ ናትካ ፍቕሪ ክንብልና ሃሌሉያ ኩልና ክንዝምር ኢና ተረዲእና ኢየሱስ ኢየሱስ ጎይታዩ ሓንቲ ምስክርነት ክምስክረልኩም ኣብ ሊብያ ኸለናሲ ሱዳናዊ ኣገልጋሊ ነይሩ ምሳና ሓንቲ መዝሙር ኣሰራርሓኻ ፍሉይ ክንዝምር ቀጻሊ ሰምዓና ሞ እዛ መዝሙር እዚኣ ጽሒፍካ ሃበኒ እሞኒ ብዓረብ ክትርጉማ ኢሉ ወሲዱ ተርጊሙዋ ማለት ሕጂ ካፍተን መዘምራን ዝነበረት ሓንቲ ሓፍቲ ዝምር ለይልዋ ኣሰራርሓኻ የለን ክትብል ኮላ በቃ ምሳይ ዝድይብ ሕጂ ኣብ መንጎ እንዳዘመረት ኮላ ኣቃሪጻታ ንምንታይ ጠጠው ኢልኪ ኢልዋ ኣደይብ ክንጸኒሐ ክሲ ምስ ኣቋረጽክያስ ወሪደ ኢሉ እንታይ ንምባሌ መዝሙር ትድይብ ኢኻ ብመዝሙር ጌርካ ኣብቲ ሰማያ ትድይብ ሃሌሉያ ኣብኡ ተፈዊስካ ትመጽእ ኣብኡ ተደቢስካ ትመጽእ ኣብኡ ተጸናኒዕካ ትመጽእ መዝሙር ከምዚ ስርዓት ኣይኮነን መሳገሪ ኣይኮነን መዝሙር ኣምልኾ እዩ ሃሌሉያ መዝሙር ናብቲ ናይ እግዚአብሔር ነገር ዝእቱ እዩ መዝሙር ዝፍውስ እዩ ሃሌሉያ ስለዚ ክንዝምር ይግባአና እዩ ማለት እዩ ክንከስብ ይግባአና እዩ መጺና ግዜና ክነጥፊ የብልናን ሃሌሉያ ወላ ተዘይፈለጥናያ ከምዚ ሰብኣይ ዝበሎ ንድይብ ሃሌሉያ በቃ ደይብካ ገለ ነገር ሒዝካ ትመጽእ ሃሌሉያ ክንዝምር ኢና ሕጂ እስኪ ብጣቂዒት ኩልና ሃሌሉያ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ ይኣንስ ክገልጾ ናትካ ክብሪ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ ይኣንስ ክገልጾ ናትካ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ ይኣንስ ክገልጾ ናትካ ፍቕሪ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ ይኣንስ ክገልጾ ናትካ ፍቕሪ ንዕቤትካ ከዘንቱ ምስጋናኻ ከውሪ ክዝምረልካ ይኣንስ ክገልጾ ናትካ ፍቕርኻ بفقرخ عبيت عمكا كمي مخانكا بني صرخي بيو الزعالم ازبيتكا ويتاي بفقرخ عبيت عمكا كمي مخانكا بني صرخي بيو الزعالم ازبيتكا ويتاي بفقرخ عبيت هاللويا بفقرخ عبيت عمكا كمي مخانكا بني صرخي بيو عبز عالم ازبيتكا ويتاي كودسكا وأملخي لويتكا يويخا لتاريخي كوزوزلكا شقناي مسكانا زفانكا يعرك اندقنا زفانكا يعرك اندقنا كوزوزلكا هاللويا كوزسكا وأملخي لويتكا يويخا لتاريخي كوزوزلكا شقناي مسكانا زفانكا يعرك اندقنا زفانكا يعرك اندقنا كوزوزلكا وأملخي لويتكا يويخا لتاريخي كوزوزلكا شقناي مسكانا زفانكا يعرك اندقنا زفانكا يعرك اندقنا هاليلويا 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 هاليلويا
ሃሌሉያ ንስኻ ናተኢኻ ኣነ ድማ ናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረኽ ስምካ ንስኻ ናተኢኻ ኣነ ድማ ናትካ ጎይታ ኢየሱሰይ እስኪ ናውጅ ሃሌሉያ ንስኻ ናተኢኻ ኣነ ድማ ናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረኽ ስምካ ንስኻ ናተኢኻ ኣነ ድማ ናትካ ጎይታ ኢየሱሰይ ይባረኽ ስምካ ታይ ክብል ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ታይ ክብል ተመስገን ታይ ክብል ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ታይ ክብል ተመስገን ታይ ክብል ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ታይ ክብል ተመስገን ታይ ክብል ታይ ክብል ብዛዕባኻ ታይ ክብል ታይ ክብል ተመስገን ናትካ እንዲሞ ሓይሊ ኩሉ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ስልጣን ኩሉ ናትካ እንዲሞ ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን እትየለኹ ምስ በልካ እንታይ ኣሎ ዘይኽእል ናትካ እንዲሞ ሓይሊ ኩሉ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ስልጣን ኩሉ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን እትየለኹ ምስ በልካ እንታይ ኣሎ ዝደለኻዮ ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን እትየለኹ ምስ በልካ እንታይ ኣሎ ዝደለኻዮ ሃሌሉያ ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን እትየለኹ ምስ በልካ እንታይ ኣሎ ናትካ እንዲሞ ሃሌሉያ ናትካ እንዲሞ ስልጣን ኩሉ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ሓይሊ ኩሉ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ሓይሊ ኩሉ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ናትካ እንዲሞ ስልጣን ኩሉ ናትካ እንዲሞ ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን እትየለኹ ምስ በልካ እንታይ ኣሎ ዝደለኻዮ ትገብር ዝኣዘዝካዮ ይኸውን እትየለኹ ምስ በልካ እንታይ ኣሎ ከምልኾየ ነቲ ዓብዪ ጎይታ ከምልኾየ በፍጹም ዘይርሳዕ ከምልኾየ ነደቕቲ ዝነዓቕዎ ከምልኾየ ነቲ ርእሲ ምኣዝን ከምልኾየ ነቲ ዓብዪ ጎይታ ከምልኾየ በፍጹም ዘይርሳዕ ከምልኾየ ነደቕቲ ዝነዓቕዎ ከምልኾየ ነቲ ርእሲ ከምልኾየ ሃሌሉያ ከምልኾየ ነቲ ዓብዪ ጎይታ ከምልኾየ በፍጹም ዘይርሳዕ ከምልኾየ ነደቕቲ ዝነዓቕዎ ከምልኾየ ነቲ ርእሲ ምኣዝን ከመይለ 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 ክገልጾ ፍቕርኻ ስኢነንዲ ስኢነ ስኢነ ዝመስሉ ንኣኻ ከመይለ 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 ክገልጾ ፍቕርኻ ስኢነንዲ ስኢነ ስኢነ ዝመስሉ ከመይለ ሃሌሉያ ከመይለ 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 ክገልጾ ፍቕርኻ ስኢነንዲ ስኢነ ስኢነ ዝመስሉ እግዚአብሔር ሃሌሉያ
እግዚአብሔር ይሐለለዩ እትዘልየኒ በመድብ ጊዜው አይስኖን ይሃብ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ይሐለለዩ እትዘልየኒ በመድብ ጊዜው አይስኖን ይሃብ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ይሐለለዩ እትዘልየኒ በመድብ ጊዜው አይስኖን ይሃብ أطلع الزبالة ترقى بينها زفاننا يلبي زوانا نكاسها كبري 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 قويتا يسوس تمسكني أطلع الزبالة أطلع الزبالة ترقى بينها زفاننا يلبي زوانا نكاسها كبري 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 قويتا يسوس تمسكني أبطلع الزبالة أبطلع الزبالة ترقى بينها يسوس نزفاننا يلبي زوانا نكاسها كبري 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 قويتا يسوس تمسكني أملا غير الصغيرة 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 نيجو سين الصغيرة نيجو سين الصغيرة نيجو سين الصغيرة أطلع الزبالة ترقى بينها نزفنا يلبي زوانا نكاسها كبري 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 قويتا يسوس تمسكني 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 سكين እግዚአብሔር بعللتان بتاغعيتن هاللويا እግዚአብሔር كبري እግዚአብሔር كبري هاللويا እግዚአብሔር ይባርክ ኢየሱስ ጌታዬ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር በመዝሙር ይባረክ አሜን እግዚአብሔር በመዝሙር ይባረክ አሜን ኢየሱስ ጌታዬ እስከን ዝምሪና ሐጅውን أنت زمري لما الله زمرينا هاللويا حجون إخبارنا نخبر لك كبرنا نعخا وأنت كالي هاللويا كبري نعخا وأنت كله كالي هاللويا ماسبيش اسكي كوف نبال لتس ترايب منفس نزمر حواتي هاللويا تخيلنا انتس تزيكون هاللويا يسوس كبري نعخا هاللويا كبري نعخا كبري نعخا كبري نعخا كبرنا عفا كبرنا عفا نعخوي أنت تعري نعخوي كله فعري نعخوي يستوالك يسوس بقع بين خندقا كبرنا عفا هاللويا كبرنا عفا كبرنا عفا كبرنا عفا كبرنا عفا
نعخوي أنت سعري نعخوي كل كالي نعخوي يسوالك يسوس بقع بين الخندقات أنا هاللويا هانس كبري لك كبري كبري هانس كبري بكات مهيكل هاللويا كبري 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 عقاب سماي كبري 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 عقاب سماي أنس هاللويا أنس كبري لك كبري كبري أنس هاللويا أنس كبري لك كبري كبري أنس كبري لك زمني كبري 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 نعخال سماي كبري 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 نعخال سماي ማንም ዘይፈትሖ ሓከን ዝፈታሕካ ኩሉና ሽክር توزم الاسكا زيت صاحخ عنا نخطئ مرقم فنكا عنا تركب كبر العالم نسخا يسوس عادي قايلين كما خلقوا عنم هاللويا عنم زي فتحوا معدم زي فتحنا كلنا شكر توزم الاسكا زيت صاحخ عنا نخطئ مرقم فنكا عنا تركب كبر العالم نسخا يسوس عادي قايلين كما خلقوا أنس هاللويا أنس كبري بكا كبري كبري أنس كبري بكا أنس هاللويا قبايا كلنا زمر أنس كبري بكا كبري እግዚአብሔር ክብሪ ሃሌሉያ أنس كبري بكا እስኪ أنس ክብርህ በካ ሃሌሉያ أنس ጉባኤ ሁሉ ይዘምር ሃሌሉያ أنس ክብርህ በካ أنس ሃሌሉያ أنس ክብርህ በካ ክብሪ ክብሪ أنس ክብርህ በካ ክብሪ ክብሪ ሃሌሉያ ክብሪ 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 ናኻብ ሰማይ ክብሪ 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 ናኻብ ሰማይ أصنع فتصوم موزي حزكان من عفدا لازم الاسكان نعلم الحالي كنش الفاسقانا نعاها يقبع أصوات مسكانا ساقنا عاها بغلتناي سلازغن قام الحالي أصنع هاللويا أصنع فتصوم موزي حزكان نحنا نفعدا حدانا زغفلكان نعلم الحالي كنش الفاسقانا نعاها يقبع مصوات مسكانا ساقنا عاها بغلتناي سلازغن قام الحالي
አንስ ክብርህ በቃ ዘመነይ አንስ ሃሌሉያ አንስ ክብርህ በቃ ክብሪ ክብሪ አንስ ክብርህ በቃ ዘመነይ ክብሪ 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 ሃሌሉያ ክብሪ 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 ናሃብ ሰማይ ክብሪ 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 ናሃብ ሰማይ ክብር ዝግባካ ሃሌሉያ كمين خالق كبر خازهبو نموات السب مقص مقص زبلو كم عمبراز حالك جنات تبالك مساغات يسوس الحسب هيكون مقص كتقبل زقب عكا بس خاطر عاي خالق البوينا كمين خالق هاللويا كمين خالق كبر خازهبو نموات السب مقص مقص زبلو كم عمبراز حالك جنات تبالك مساغات يسوس الحسب هيكون مقص كتقبل زقب عكا بس خاطر عاي خالق البوينا آنس هاللويا آنس كبره بكا كبري كبري آنس كبره بكا تمني آنس هاللويا آنس كبره بكا كبري كبري آنس كبره بكا تمني داونا نوزوزنا كبري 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 نعخاب سماي كبري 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 نعخاب سماي هاللويا كبري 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 نعخاب سماي عيترفكان ميتكان عيترفكان يسوس هي ويخان يسوس هي ويخان ميتكان عيترفكان ميتكان عيترفكان يسوس هي ويخان يسوس هي ويخا هي وهي وهي كل جزيء هي وهي وهي كل جزيء هي وهي وهي كل جزيء
ሕያው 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 ንዘላለም ኃይል ሞት ሒዙ ኣየጽንዓካን መቓብር ድማ ኣይውሓጥካን ኃይል ሞት ሒዙ ኣየጽንዓካን መቓብር ድማ ኣይውሓጥካን መንግሥቲ ጸልማት ኣፈራሪስካ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥካ ኣለኻ መንግሥቲ ጸልማት ኣፈራሪስካ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥካ ኣለኻ ጌታ ኣይተረፍካን ሜትካ ኣይተረፍካ ኢየሱስ ሕያው ኢኻ ኢየሱስ ሕያው ኢኻ ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ንዘለዓለም ሕያው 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 ንዘለዓለም መንግሥትኻ ንዘለዓለም ጸኒዓ ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ሕያው ኮይና ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ጸኒዓ ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ሕያው ኮይና ትነብር ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ንዘለዓለም ሕያው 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 ንዘለዓለም ዝና ሰምዐ ብሓቂ ዓይኑ እንዳረኣየ ዘላቂ እዝኑ እንዳሰምዐ ብሓቂ ገፊፍካዮ መንዚዕካዮ ኩሉ ስልጣን ኣቢትካ ሒዝካዮ ገፊፍካዮ መንዚዕካዮ ኩሉ ስልጣን ኣቢትካ ሒዝካዮ በዓል ስልጣን ኢኻ መርሖ ሞትን ሲኦልን ኣቢትካ ዝሓዝካ በዓል ስልጣን ኢኻ መርሖ ሞትን ሲኦልን ኣቢትካ ዝሓዝካ ኣብ ሰማይን ኣብ ምድርን ዘሎ ስልጣን ናትካ ጥራዩ ኣብ ሰማይን ኣብ ምድርን ዘሎ ስልጣን ናትካ ጥራዩ መንግሥትኻ ንዘለዓለም ጸኒዓ ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ሕያው ኮይና ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ጸኒዓ ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ሕያው ኮይና ትነብር ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ንዘለዓለም ሕያው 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 ንዘለዓለም መንግሥትኻ ንዘለዓለም ጸኒዓ ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ሕያው ኮይና ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ጸኒዓ ትነብር መንግሥትኻ ንዘለዓለም ሕያው
ኮይና ትነብር ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ኩሉ ጊዜ ሕያው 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 ለዘለዓለም ሕያው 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 ለዘለዓለም እንዳረአየ ተራእየ እዝኑ እንዳሰምዐ ብሓቂ ዓይኑ እንዳረአየ ተራእየ እዝኑ እንዳሰምዐ ብሓቂ ገፊፍካዮ መንዚዕካዮ ኩሉ ስልጣን ኢድካ ሒዝካዮ ገፊፍካዮ መንዚዕካዮ ኩሉ ስልጣን ኢድካ ሒዝካዮ በዓል ስልጣን ኢኻ مرحومتن سيقولن عبيدك زحاسكا بعال سلطانها مرحومتن سيقولن عبيدك زحاسكا السمايين عمرين كل سلطان ناتكاترايو السمايين عمرين زلو سلطان ناتكاترايو من يسغال زلقالي سنيعات ربك من يسغال زلقالي يا كلات ربك من يسغال زلقالي سنيعات ربك መንግሥትኻ ንዘለዓለም ሕያው ኮይና ትነብር ብሓቂ ዘሐጉስ ዕፃዩ ኢየሱስ ክጓሲካ ከም ኢየሱስ ዝበለ ይርከብን ልብኻ ዘኽስነካ ኣብ ትሕቲ ጽላልና የኽናፉ ውሑስ መጸግዒ ረኺበ ይነብር ኣለኹ ከም ዋልታ ብጸግኡ ተኸቢበ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ውሃቱ ካብ ሕይወት ዝበልጽ ሁልጊዜ ዝርሕር ንዝተበጀዎ ሕዝቢ ብምሕረት ዝመርእ ከም እግዚአብሔር የለን ከም እግዚአብሔር የለን ከም ጌታ ኢየሱስ የለን ከም ጌታ ኢየሱስ የለን መጻወይ ሙጽአይ ብደቂቕ ወትዩ ዝከታተለኒ ካብ መፈንጠር ዘየይ ብስሙ ይባልሐኒ ሰንደቕ ዕላምኡ ኣብ ልዕለይ ዘለዓለም ፍቕሪዩ ኣምላኸይ ዘይጣኸስ ሓላዊዩ ብዝሕው ዝትንከቐለይ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ
ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ለውሃቱ ጋር ሕይወት ይበልጥ ሁልጊዜ ዝርሕር ዝተበጀዎ ሕዝቢ ብምሕረት ዝመርሕ ከም እግዚአብሔር የለን ከም እግዚአብሔር የለን ከም ጌታ ኢየሱስ የለን ከም ጌታ ኢየሱስ የለን አንጊሁ ጸጋ የጽግበኒ ኣብ ለመሸኻ የውዕለኒ ውስነቱ ኣዝዩ ምችው ፈትዩ ስለ ዝፈትወኒ ከይተበገሱ ሰላትይ ይብሎም ኣይትተንክፉለይ ብኣይ ዝመረይ ፈትወንዩ ይበቀንዩ ፍትወይ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ለውሃቱ ካብ ሕይወት ይበልጥ ሁልጊዜ ዝርሕር ንዝተበጀዎ ሕዝቢ ብምሕረት ዝመርሕ ከም እግዚአብሔር የለን ከም እግዚአብሔር የለን ከም ጌታ ኢየሱስ የለን ከም ጌታ ኢየሱስ የለን ከም እግዚአብሔር የለን ከም እግዚአብሔር የለን ከም ጌታ ኢየሱስ የለን ከም ጌታ ኢየሱስ የለን ጽጫዩ ኢየሱስ ብጓዝየካ ከም ኢየሱስ ዝበለ ይርከብ ልብኻ ዘቕዝነካ ኣብ ትሕቲ ጽላልና የኽናፉ ውሑስ መጸግኢ ረኺበ ይነብር ኣለኹ ከም ዋልታ ብጸግኡ ተኸቢበ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ለውሃቱ ካብ ሕይወት ይበልጥ ሁልጊዜ ዝርሕር ንዝተበጀዎ ሕዝቢ ብምሕረት ዝመርሕ ከም እግዚአብሔር ከም እግዚአብሔር ከም ጌታ ኢየሱስ የለን ከም ጌታ ኢየሱስ የለን መታወይ ሙፅአይ ብደቂቕ ወትሩ እዩ ዝከታተለኒ ኣብ መፈንተራ ጽላእተይ ብስሙ ይባልሐኒ ሰንደቕ ዕላምኡ ኣብ ልዕለይ ዘኻሊ ንኽዩ ኣምላኸይ ዘይታመስ ሓላዊ እዩ ብዙሕ እዩ ዝጥንቀቐለይ ሕያዋይ ብዓይ ዝመጽእ ኣይፈትወዩ ይበቀኒ እዩ ፍትወይ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ሕያዋይ አቡ ኢየሱስ ሕያዋይ አቡ ለውሃቱ ካብ ሕይወት ይበልጥ ሁልጊዜ ዝርሕር ንዝተበጀዎ ሕዝቢ ብምሕረት ዝመርሕ ከም እግዚአብሔር
እግዚአብሔር ከም እግዚአብሔር ከም ጎይታ ኢየሱስ የለም ከም ጎይታ ኢየሱስ የለም ከም እግዚአብሔር ከም እግዚአብሔር ከም ጎይታ ኢየሱስ የለም ከም ጎይታ ኢየሱስ የለም بحقوس تزاكان كملغك ويتاي أملاحي نسخها زي نسخاس من علوني زقواسيني نزعر فلو ماي هو سمرحني بحقوس تزاكان كملغك ويتاي أملاحي نسخها زي نسخاس من علوني زقواسيني نزعر فلو ماي هو سمرحني زي نسخاس من علوني زقواسيني نزعر فلو ماي هو سمرحني بحبوس جزاكان أملخك وتاي أملخي نسخها زي نسخاس من علوني زقواسيني أتعرف اللغاي هيوت سمرحني زي نسخاس من علوني زقواسيني أتعرف اللغاي هيوت سمرحني زي نسخاس من علوني زقواسيني نفس عارفة اللغاي هيوت سمرحني زي نسخاس من علوني زقواسيني نفس عارفة اللغاي هيوت سمرحني حد حديركم قطتا نابقل أملاخ كن كيدينا كابزلنا يا بوتا حافلنا أب مزمور داويت 30 حدن كنا نببينا እግዚአብሔር አምላክ መስገን ንሊቀ መዘምራን ናይ ዳዊት መዝሙር ይብል ወእግዚአብሔር አባኻ እወከላለኹ ከቶ አይተሕፍረኒ ስለ ጽድቅኻ ኢልካ አናግፈኒ እዝንኻ ናባይ አድንን ቀልጢፍካ አናግፈኒ ጽኑዕ ከውሒ ዕርዲ ምድሓነይ ኩነኒ እምባይን ዕርደይን ንስኻ ኢኻ እሞ ስለ ስምካ ኢልካ ምርሓኒ ኣሳልየኒ እውን ንስኻ ጸጋይ ኢኻ እሞ ካብቲ ብሕቡእ ዘጻውዱለይ መፈንጠራ ኣውፅኣኒ ንመንፈሰይ ኣብ ኢድካ ማዕቁባ ኣለኹ ወእግዚአብሔር ኣምላኽ ሓቂ ኣድሒንካኒ ኢኻ እግዚአብሔር ኣምላኽና ነመስግነካ ኣሎና ስለዚ መዓልቲ እዚ ስለዚ ኣኼባና እዚ
سلت بهيوت من بارنا نمسكنكا باخاينا نبر باخاينا زلنا باخاد ما إنا نواساوس قالكا كم زنقرنا نسخا تنفاسن هيوتن كل نقرن نخلو اتهب أملاخ إخا باخاينا نأمن أباخاينا نوكل سأقعنا نسخا إخا وكزيابير بزمعال تزدما نخلو قديفنا أبتبسم كان نكبر لسفرا مسئنا لنا دلينا كاينا مسئنا كنسقدلكا مسئنا وكزيابير أبو نسخان التبلنا كنسمعك مسئنا لنا بسم يسوس كريستوس صلى الله دقق قالك خفتلنا برهان قالك هابنا وكزيابير دقق بكزيابير تمهارك خونيم إلكا زنقر كان قالك بزمعالتي إزي أبانا فتسمو كابت زلنا إيو درجة هيوت نابتي كنديبو اتدالينا أبلكا أديبنا أب هيوتنا موسخ كخون بسم يسوس كريستوس تصلي صلى السماع خنا نمسكنا كالونا بيسوس كريستوس آمين እግዚአብሔር አምላክ መስገን ካብዝ ክፍሊ ቃል እግዚአብሔር እዚ ተበጊስና ቃል አምላክ ክንርኢ ኢና ናብዚ ቅድሚ ምኽያደይ ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ሓደ ጥቕሲ ከነንብብ እደሊ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ኣብ ቁጥሪ 19 ምስ መሰየ ድማ ናብ ወፃኢ እታ ከተማ ወፁ ንጉሆ ክሓልፉ ከለዉ ነታ በለስ ካብ ሱራ ነቂፃ ረኣይዋ ጴጥሮስ ድማ ዘኪሩ መምህር እነሃ እታ ዝረገምካያ በለስ ነቂፃ በሎ ኢየሱስ ድማ መለሰ በለሙን በአምላኽ እመኑ ትእዛዝያ እታ ቃል ትእዛዛዊ ዓንቀጽያ ኣብቲ ሰዋሱ ብድሕሪኡ ብዛዕባ ጸሎት ተዛሪብሎ ጸሊኻ ካብ ኣምላኽ ምቕባል ኣብቲ ኩነታትካ ኣብቲ ዘለኻዮ ህልዋት እግዚአብሔር መጺኡ ኢዱ ክእቱ እሞ ነቲ ኩነታትካ ዝልውጦ ነቲ ጸሎትካ ሰሚዑ መልሲ ክህብ እታ ቀዳመይቲ ብቅድመ ኩነት ክትህሉ ኢየሱስ ክርስቶስ አዚዝዋ ዘሎ ትእዛዝ በአምላኽ እመኑ እግዚአብሔር አምላኽ መስገን በአምላኽ እመኑ ማለት ሰለስተ ነገራት የስምዕ ቀዳማይ ብህልውና አምላኽ እመኑ አምላኽ አሎ ኢልኩም እግዚአብሔር ከም ዘሎ እመኑ ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ኣብ ቁጥሪ 6 ክነግረና ከሎ እቲ ናብ ኣምላኽ ክመጽእ ዝደሊ ኣምላኽ ከም ዘሎን ነቶም ዝደልይዎ ዓስቢ ከም ዝህቦምን ከኣምን ይግብኦ እዩ ኢልና እታ ይግብኦ ተተርጊማ ዘላ ቃል ይግደድ እዩ ናብ ኣምላኽ ክመጽእ ዝደሊ ምስ ኣምላኽ ክራኸብ ዝደሊ ካብ ኣምላኽ እውን ገለ ነገር ክቕበል ክረክብ ዝደሊ ቅድም ኣምላኽ ከም ዘሎ ከኣምን ብዲ እዩ ኢልና ቃል እግዚአብሔር ኣምላኽ መስገን ስለዚ እታ ኢየሱስ ክርስቶስ በኣምላኽ እመኑ ኢልዎ ዘሎ ብህልውና ኣምላኽ ክንኣምን እዩ ናብ ኣምላኽ ክንመጽእ እንተኾይንና ብዛዕባ እቲ ናይ ዘለኣለም
هيوت بزملكت كاب أملاخ كنقبل بزعبا عبز مدرزين ننبرا نابرا ون كاب اكزيابهر رديئت كنقبل صلمت قبلنا خلا كل صلمات كون كلا اتي ابو ولا حنت قوا صلمات زيلبو برهان زخونه أملاخ ابتي هيوتنا برهان كوين خنرخبو انت دا كويننا بأملاخ امنو بهلونا أملاخ نأمن إجزيابهر أملاخ مسكن أبونا ويحجزي أيك وصدن إيه جن كان أقلب اللو أزيا قداسي كوينو سمعني مغنياتو أملاخ يهلو أيهلو هيمانو تنياس لزغنكن إخيد اللخو نبيت كريستيان زي كونس اتي أملاخ ريل زلو أملاخ كوينو أبتهي وثناون زقدس كوينو أبتنا برانا أبتهلو وثناون إيدو زأتو كاب عقمنا لعلن زخوننا نقركا إيدو آتيو زيابهر أملاخ مسكن نتزخبدنا خبانا زوصدو نتزجنقنا خا زغيرو نسي حاليالكم إمان خل حالياتكم أو دقوا خمز بالكالك زيابهر أملاخ نتحالياتنا زوصد أملاخ الله إلنا كنا أمن كلا أي بأملاخ أمنو قبلنا كله بتم ملليتات بحري إغزيابهر ويكا بتم attributes of God كنا أمن إذا نقرنا زلو نعو خنري لومي قرباب زغزي خنوسد جنة بتا خلنا غيرني تاسال زيتي بقال أملاخ كنا أمني سلازي بأملاخ نأمنينا كنا بالكلنا بهلونا أملاخ نأمن بتم ملليتات أملاخ نأمن بقال إجزيابهر كا نأمن إجزيابهر أملاخ مسكن حجقنا كابتم ملليتات أملاخ كنا أمن تدأخونا ريلي بأملاخ أمني خنا بلنتخونا اتم كنا أمنهم زقبأنا بخالا درجات تقسكوهم ملليتات أملاخ ويكا بحريات أملاخ إلنا نبلهم اللو حد غابو اكزيابهر بتزقبرو زبل كله فصوم ايو أبزدا قم سلاسان كلتن أب قطري أربعة كل ما قدو فردئيم تخوحي قبرو فتصمي إلنا اكزيابهر أملاخ مسكن نزال زياتا فتصم تترقيما زلا اتابرا بعي كفل الزمن زنبري أبو امنت أبز محراب جيروم بحال سبعي مالتي نتقال نابلاتين كترجمة كله انتجر اللي ترجم والله أبتمات سالاتنا انتجر نبلا مالتين الساعة كاب أزمت integrity تبل قال اللاتنا ملو مالتيو كال كوين زير كب مالتيو حنسا خمزي حنسا خمتي خوين ازاي ترخبو كمتي اتقلص الكا كل ساعة بكل جزء بكل بوتا كم خوين زركب زبل حساب يزلوا كونستانت زبل حساب اللوا أبزي زحقفو سلسته ملليات بحريات أملاخ الله قدامي حقنت اكزيابهر أملاخ حقي كالاي حق أنيانت اكزيابهر أملاخ أي حسني سالساي أموننت اكزيابهر أي تألمن إيو اكزيابهر أملاخ مسكن حج بزعبة قدامي تطرحنا كنرئي كابز مزمور داويت ازي وسيدنا أملاخ حقيو كابتي كنا أمنو زلنا ملليتات اكزيابهر ويكا مللي بحري اكزيابهر أملاخ حقي ايو اكزيابهر أملاخ مسكن أبزد صاعات كيدنا زد صاعات معراف 34
قصري حمشته جميرنا እግዚአብሔር ከአብደ በና ወሪዱ አብጥቃው ደውበለ እሞ ስም እግዚአብሔር አወጀ እግዚአብሔር ድማ ብቅድሚኡ ሓለፈ አወጀ ኸአ እግዚአብሔር መሓረን ጸጋውን አምላኽ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ለውሃትን ሓቅን ክሳዕ ሽሕ ወለዶ ጸጋ ዝሕሉ عمسن متحللافن حطياتن يقرأ زبل جناخه نبدالي خم نصوه زيرئي حطيات أبوتات دا أبدكن كسع سالساي كسع رابعاي ولدو زغطع إلنا قرب نابتا كدمئة زلا معراف كيدنا خنرئي كلنا موسى نእግዚአብሔር አምላኽ ለሚንዎ ነበረ ክልምነ ኸለኸ ከምዚ ለሚንዎ አሎ ኣብ ቁጽሪ 20 ምዕራፍ 30 ኣብ ቁጽሪ 20 ምዕራፍ 33 ካብ 19 ንጀምሮ ንሱ ኸኣ ኩሉ ለውሃተይ ኣብ ቅድሜኻ ክሕልፍ ስም እግዚአብሔር ድማ ኣብ ቅድሜኻ ክእውጅ ነቲ ክምጉሶ ዝደልየኹ ክምጉሶ ነቲ ክምሕሮ ዝደልየኹ ድማ ክምሕሮ በለ ይብለና ሰብ ርኢኒ ብህይወት ኣይነብርን እሞ ገጸይ ክትርኢ ኣይትኽእልን ኢኻ ድማ በሎ ይብለና ኣብታ ቅድሚኣ ዘላ ክብርኻ ኣርእየኒ ኢሉ ከም ዝለመኖ ቃል አምላክ ነጊሩና አሎ እግዚአብሔር ክብረይ ክትርኢ ኣይትኽእልኒኻ ሰብ ነቲ ክብረይ ርኢዎ ብህይወት ክነብር ኣይኽእልን ኢልዎ ኣብ ቁፅሪ 19 ግና ኣብ ክንዲ እቲ ክብረተይ ኩሉ ለውሃተይ ኣብ ቅድሜኻ ክሕልፍ ስም እግዚአብሔር ድማ ኣብ ቅድሜኻ ክእውጅ ኢልዎ ሕጂ እቲ ዝኣወጆ ኣብቲ ምዕራፍ 34 ዘሎ ኸይድና ክንሪኦ ኸለና ስም እግዚአብሔር ክእውጅ ኢልዎ እቲ ዝኣወጆ ግና ኣብ ቁጥሪ 6 ክነግረና ኸሎ እግዚአብሔር ድማ ብቅድሚኡ ሓለፈ ኣወጀ ኸኣ ነቲ ስሙ ይእውጅ ኣሎ ሕጂ ክእውጀ ኸሎ ነቲ ስሙ ከምዚ ኢልዎ እግዚአብሔር መሓረን ጸጋውን እዩ ኢልዎ ካብቲ ስም ሓደ ሕጂ እቲ ስም ኢልና ክንብሎ ኸለና መለለይ እንታይነቱ ወይ ከዓ መግለጺ እንታይነት ባህርዩ ከም ዝኾነ ከምዚ ሕጂ ስቕኢልና ስም ኢልና ንጽውዖ ዘለና ኣይኮነን ኣብቲ መጽሓፍ ቅዱስ ንሓደ ስሙ ከምዚ ክትብል ከለኻ ባህርዩ ከዓ ከምኡ እዩ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ስሙ ክእውጅ ከሎ እቲ ኣነ ያህዌ ጥራሕ ኢሉ ኣይኮነን እቲ ያህዌ እንታይ ከም ዝኾነ መለለይታቱ ክዝርዝረሉ ከሎ ንሪኦ ኣሎና እግዚአብሔር ኣምላኽ መስገን ክዝርዝረሉ ከሎ ከዓ እግዚአብሔር መሓረን ጸጋውን ኣምላኽ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ለውሃትን ሓቅን ኣብኣ እታ ሓቂ ትብል ኣላኽ ካብቶም መለለይታት እንታይነት ባህርዩ ኣብቲ ስሙ ተሓቂፎም ዘለዉ ኣምላኽ እንታይ ከም ዝኾነ ዘርእዩ ኣምላኽ ሓቂ እዩ ሓቂ እንታይ ማለት እዩ ዘይቕየር ዘይልወጥ ዘይኣርግ ዘይበሊ ምምሕያሽ ዘየድልዮ ቀዋሚ ኮይኑ ጸኒዑ ዝነብር እተተደገፍካዮ ደገፍ ዝኾነካ እንተ ተጸጋዕኻዮ ዘይጠልመካ ኩሉ ክብደትካ ኣብኡ እንተውደቕካ ሃዶሽ ኢሉ ዘይጠልመካ ዘይፈርስ ዘይቕየር ዘይልወጥ ዝብል ሓሳብ እዩ ዘለዎ ብፍላይ ከዓ ኣብቲ ቋንቋ ዕብራይስጢ እታ ሓቂ ተተርጊማ ዘላ ኣመት ትብል ቃልን እታ እምነት
تبل قال كاب حنت زمصاين اتزسمعو زل حسابك ات امنتنا عبتيك امن زقبو زي النقانق كوحي التسرتي اب هو طلطليل زبل عينت امنت يبلنان اتا امنتنا ابنتاينت اتي حقي زغونه املاخ التسرتت امنت يا እግዚአብሔር املاخ مسكن سلازي كابت السمو حاد زرزرلنا خلو بزحات زرزرلنا الله كالوت حجنا عاتم كن ريا ما يكون نتي كنت علامانا املاخ حقي مالت املاخ صنعيو اتا قال صنعات امننت حقنت حقي رقصنت قصالنت كترغم التخيليا اتزسمعو زلخا املاخ حقي خنبل كلنا كاب زلعالم نزلعالم እግዚአብሔር كمزيو اب مزمور 9 موسى زمر مزمورين እግዚአብሔር كزاربه خلا بقطر خلته نسخا كاب زلعالم نزلعالم املاخ خايلو እግዚአብሔር املاخ مسكن اتخوناتات كقاير كلون السغنا ايلوطني اتجز يخقاير كلون السغنا ايقيرني اتزلو خمزن كمتن كون كله نخلنا مهلا وزمصي املاكنا نسو كل ساعه ابوتو ايزلو قال እግዚአብሔር كمزي يبلنا اسرائيلاويان كزاربم كله بتنبيت ملكياس كمزي لوم الله اتاطقا وانجيل ماتيوس زلا مساي انت خيدكم تام ناي موداتا تنبيت ام معراب سلسته اب قطر شدشته انا እግዚአብሔር አይልወጥን እሞ አቱም ደቂ ያዕቆብ ስለዚ አይጠፋአኮምን ይልዎም አብቲ ቋንቋና ግስያ መወዳታ ከውን ስለ ዘገድደናት ላዛ ትግርኛ የገድደናይ አብቲ ዕብራይስጥ ግን ተገላቢጦም እም ዘለው ከምዛብ ዝናህና ዘለው አይኮንን እታ እሞ ተተርጉማ ዘላ ቃል ኪ ትብልክት ከውን ከላ ምኽንያቱ ከመይስ ትብልያ ሕጂ ከም ገርንታ ተርጉመያ አቱም ደቂ ያዕቆብ አይጠፋኩምን ምኽንያቱ አነ እግዚአብሔር አይልወጥን ንሱ ዘይልወጥ አምላኽ حقيق هون كله نتناتنا ابزا مدر زيان النبرون حصير غزي منبار كونه نتزل عالمنت دحنا مسامخ منبارنا وحسنت يهوننا انا سلا زيلوت ايطفاكمن انا سلا زي غير ايتطفون ايهم እግዚአብሔር አምላኽ መስገን አምላኽ حقيق نبل كلنا منبار ابزي كمز زعمسله ባህሪ ዘለዎ አምላኽ ኢና نأمن بأملاخ أمانو إلنا يسوع كريستوس أملاخ حقي كم زخنة إذ بحري زخمة خم زخنة كم زيت ألم كناتات ريو إግዚአብሔር أيقايرن إيو سلمت سلزبلنا عنان إግዚአብሔር كل عالم مخانو نخل صغير مخانو نخل عزم الله مخانو أيغيرنيو እግዚአብሔር አምላኽ መስገን ንዓናዩ ካብ ዓቕምና ንላዕሊ ዝኾነና ንሕና ኢና ንደክም ንብርትዕ ንሕና ኢና ንውዒ ንዝሕል ንሕና ኢና ከምዝን ከምትን ንኸውን እቲ ኩነታትና ከዓ ኸመይ ይኾነና እግዚአብሔር ግና ኩሉ ሳዕ ከመይ እዩ ኣነ ንሱ ኢሉና أني هو إلنا أيغيرني أنا نسو كل ساعة أنا صباح أنا لوم أنا دحر صباح أنا نزل عالم كا أنا نسو إلنا سلذي أبز أنا زبالة أملاخ زي إن أنا أمن إذا أمنتنا أبويا التدقف شعوت راحنا كنصلي حيل نركب كندا عقمنا زخونا خوناتات يقطمناي
كاب عقمنا زخونة نلعل زخونة خونتات كاي قط مناي كاب عقمنا نلعلي زخونة خونتات كقط منا خلا أبتوشتنا سمعت موت يسمعنا سمعت موت كسمعنا خلا تصفى زبل كل تسنقيقو الله مالتي كنا براين خلينا نمن بار برهانا الرأينان ايو أملاح كم زلن حق زخنن أب وشتنا بعميق الرتعي زعمنا يو امنت بأملاح كهلونا خلقنا هواريا أولوس كمزي إلنا الله أو كالاي كرنتوس معرف حدا كاب قطر ثلاثة جمير خمبه أملاخ أبو قيتنا يسوع كريستوس أبو محرت أملاخ كله متصنع يبارك لنا أملاخ كل متصنع قبلنا خلا جينيتيف كيزي تزلو كل تمتصنع كابي زمنشو كابي زوص كابي زفلفل زبليل حساب يذهبنا زلو بتنرسنا خاب أملاخ نصنعنا علوم نصنعنا نتوم بسبب زلو وزبلو خلاتهم كانت صنعنا عمين تخك على الناس بسبب أنا زبلي زصنعنا عنا نسيو كم تسقاي كريستوس أبانا زعزز زلوكم أدما بكريستوس زخون لنا مصنعنا يعزز إيو جناخ أنت سببنا أكون مصنعكم من مدحنكم من إيو أنت تصنعنا أنا أدما نتي نحناون النسقاي زلنا سقاي بتعقستهم زقادل مصنعكم كم تتمقلتي سقاي كم خات مقلت مصنع كم زهونكم فليتنا تسفانا أبخاتكم صنعتيا أحواتي بزعباتي أب إسيا زرخبنا سببا هيوتنا كوخس عن نقبض حلفا أقمنا انبزا خمز خبدنا خن حب ألكم عين فتون إنا أبتين نموتات زتنس أملاخ مبر أبقى رسنا من تخين وكلسي موت كم تفردنا أبوشتنا يسمعنا نيرو إلنا أبتوشتنا سمعت موت يسمعنا زنبره كم زسلا زخونكي دحينه كم زسلا زخونكي خاب وصي إلنا النبللو ولا حنت نجر كعبانا أين برن إتين موتات زتنس أملاخ أب موت هي وات كم زسكوع خويني خاب زخونتاتنا زاوسين نمبر أب وشتنا عنا بزرد الناس سمعت موت رحيو أبنا زنبره إلنا دحار أب تقدرت الشعات خمزي لنا الله أبتن موتات تنسى أملاخ برابر سنا أبجزار سنا من تخين وكلسي إلنا كين أمن ضب الحسابي زلوا اتتوكلتنا أبتي نموتات هياو زقبر أملاخي سمعت موتنا تسمعنا خلص إكزيابيهر إت أملاخ تنسعي إت عمت هي وزسكو أملاخي كابز زوجنا بزون زحلفنا زبل إمنتو حيزنا إلى نابقدر عصرته نسو خاب كندز زاكل موت أدحننا يدحننا دم الله ندحرايون كم زدحننا بو تصفى نقبر اللهنا سلازنا أنا عندك صبات كندت عقمنا زخونة خونتات راح زي كونس كاب عقمنا نلعل زخونة كونتات زقط منا الله بزنا إذا عدي أزراربا أبتا مودة تاجافتا قمدنا نبس حلا جزيه الله إتا فتلي تبتخلو جزيه بهيوات كنبر مخانا زخونة يخون برهانا بزير رأينا جزيه نبس حلا جزيه الله شعون أملاخ حقي أبتخونا تاتي تغن بتصح خلنا وين إكزيابيهر
اتي حقي لو زعوجه نتسمخ وجه خل حق خمس خنه زعوجه املاخ حقي مس كل خلته الله ابو قصنا خنمطاطر انتخيلنا بامنت مسو خنراخب انتخيلنا كم زلو اميننا فليطنا خنصلي انتخيلناس እግዚአብሔር አምላክ መስገን ኃይል ካቡ ክንቀበል ይካለና ካብ ግዜ ድኻም ክንብርትዕ ይካለና እዩ እግዚአብሔር ከ ነተማዕበል ክእዝዞ ኸለት ማዕበል ጸጥ ይብል አምላክ ክግለጽ ከለት ጸልማት ይርሕቕ እግዚአብሔር ኃይሉ ክገልጽ ከለኻ እቲ ጸገም ትሽግር ኩሉ ይቕንጠጥ እዩ ስለዚ እቲ እምነትና በአምላክ እዩ داويد نابتا زنببنا يا مجمرتا كينا كنري أبغزيا بير أملاخ تصلي كتصلي كلا زي كفل صحف مزمور 30 حدن تاول كسقو خل إيو تبهيلو إيو زوسد أبتمتو خما يبلني جننا حدن خلا لك أخمت مسيوناتان كلا خزارب كلا أمونغوين أمونغو موتنسي حنت صدري اعترف عزلا زبل الجزء اب كم زخنتات كلي نيما انت تأمته نسقا من تأمته زخنا يخون برهان هيوت اب زير يلو اب زخنا يخون جزء قتل يخلي اب زبل الجزء وجزء ابهر اباخا اوكل الله كتو اي تحفرني سلا صدقها إلكا أنا قفني إذن خانا باي أدنن كالتفكا أنا قفني صنع كوحي عردي مدحاني كنني امباين عردين نسخاي خامو سلسم كايل كامر حني أصاليني نسخات صقعي إخا أمو كابت بحبو زد صاودو لي مفنطرا أوصاني مستاق زينا كن كيد تاقوت لي حمشت زلا نجتي أبا كرزارب إدرلي نمنفسي أب إيدكا عقوبة اللهم نمنفسي قبل كله أخيدو خيدو عبت السر كندت السر اتهيوت يخيد الله نعم أباغا أمعكم اللهم ذات صلوة زيا يسوع كريستوس عم مسكل مستسقل خموت كله صلي والله ذات صلوة زيا استيفانوس أب قبر حواريات محراب شوعته أما جرى شاب دار بأمني كقتل كله صلي والله نمنفسي نعغا اهب الله نمنفسي تقبل نمنفسي أباغا أمعكم الله حنسا اتا منفسنا اب ستر اب عقب ايد تعاقبا كم زلا انت فليتنا كله كنحالفون كنقطمون حايل نركبينا اتي بملك املاح بمفتارنا ابانا زلا انتاي كم زخونه هلوان كنتاتانا بزين فلطلق زيقنا كل ساعة كاب عقمنا نلعلي زخونة خونتات يقطمنا خلو عقلنا يصبنا تصفان قرصينا سلمت يبلنا نمنفسكا اب املاح معقابكا املاح كم زلو مأماني حتتي املاح حق كم زخونة مأماني حتتي املاح امون كم زي كونه كم زخونة كم زي تألم أملاح حقنا أملاح كم زخنة كم زي حسو كي حسو سباي كونن كي تعسكا ود سباي كونن كم زبالة قال እግዚአብሔር كم زي حسو كم تزبالة كم زركب أمنتي حتت أيوه الله زداوي سلمت مصبلو نمنفسي أباخا أمعقبا الله بدحريو بسقا بهيوت انت نبركو تصبق انت زي نبركو خا it's okay اتدحرو ما تنزل عالم زنبر انتاي النتي يا باخا خاب تعاقبه
أبز مدر زيفي علامة هلكا خنبر أنا خقبرو زلني زعيع يا هلكا أنت نبركو صبو أنت زي نبركو خا بموت قص كاخري زياب هير عملها مسكن حجي اتا أمم عقاب تترجمة زلقال أب حدقا أب زيت أطول السطر دجن عقبة ديبوزيت مقبار زبل حسابي زلوه لذي نمنفسي أباخا أب أملاخا بتصنع عردي ديبوزيت قبر الله هذا خبر فاليو زلوا أبزخنا يكون بانك دي أبزخنا خم تقمطه لك نمنفسي بخمسة عينة مقدي أباخا معك بالله وقزيابي هير يلشعو أملاخ حقيقة نسخة حقيقة أي تنقانقنيها أي تغيرنيها أي تلوطنيها نسخة خلصة وحسنت التهب وحس أقعي إخا كسيلو شيخ زاربك الله تدا أغلبكم له أدحين كان إخا له تغيروا جنايد حنن الله لك خمزي تنبيت كي كون خلو كم زخونا جرم زاربو داويت حنسا نمنفسو ناب أملاخ مسعقوبة أملاخ حقي كم زخونا زفلته دحينة إيلو هانداس أد ساموئيل خمي آجرا سأليا جنا كي تنسات كلا بدحريوت جسا جوهي مسيلي ترى أين يبلنا سلزي إجزيابير زمن أملاخي حدرن تهاب كايوس نتذهب كاي حدري كحلو وزكاء على أملاخي أنت تتسقع خايوس أقع زخون زي تألم أملاخي بخونتات زيك إير أملاخي يسوس كريستوس بأملاخ أمانو إلى عزيزنا بهلونا أملاخنا أمن بتم ملليتات بحريات أملاخنا أمن بغال أملاخ نأمن حجقنا حنت النجر كاباتن ترحينا خندري فتينا أملاخ كابتم مللايتات انتاينتو ات ultimate reality ات ultimate حقي نسي كوم غرنا انت امن نايس እግዚአብሔር አምላክ መስገን እግዚአብሔር ይእመን ይበጽሕ ጉያና አንተ ወዲናኻ ሮባ ሞት ተሳጊርና ገጹን ሪኢና ንጸልይ እግዚአብሔር አምላክ ምርዳ ቃልካ ምስትውዓል ቃልካ ትጽቢት ንዝሃብካና ተስፋታት አባና ኸጠምጥ ይጽልይ ያለሁ እግዚአብሔር አቦዬ ኣብዚ ምድሪ እዚ ንሓሳብ ሰብ ዝቕይድ ንመንግድናውን እግዚአብሔር አምላኽ ድንብርብር ዘብል ፍርሃት ዘእቱ ብዙሕ ነገራት ኣሎ ነገር ግን ወእግዚአብሔር አምላኽ ክንእመኖ ምዃንኻ ተሳጊርና ክንበጽሖ እንኽእል አምላኽ ከም ዘለኻ አውውን ተዓቂብና ክንነብር ከም ንኽእል ተረዲኡና እግዚአብሔር አቦ ብድፍረት ነቲ ኩሉ ዝመጽእ ወይ ንሓልፎ መሰናኽል ክንሓልፎ እግዚአብሔር አቦዬ ምስትውዓል ጸጋኻ ክትበና ይጽልይ ኣለሁ ወእግዚአብሔር አምላኽ ሰብ ብኽእለቱ አይነበርን በጥበቡን እግዚአብሔር አምላኽ እዚ እትገብረህ ንስኻ ናይ መጨረሻ ካሊ ንስኻ ናይ ጥበባት ጥበብ ናይ ክእለታት ክእለት ንስኻ ወእግዚአብሔር አምላኽ ሎሚ ቃልካ ተነጊሩና ኣሎ
بس نحلفو زلنا كله كنا هون تري إلا خا እግዚአብሔር አቦዬ ጸጋኻ በዚህ ሕልና ግና ካብዚ ወፂና በዛ ሓልፈውን ተማሂርና እግዚአብሔር አቦዬ ከመይ ከምንነብርን ከመይ ከምንመላለስን እግዚአብሔር አቦዬ ክንፈልጥን ክንርዳእን እግዚአብሔር አቦ ጥበብ ክትበና ይጽልያለሁ ንስኻ በይንኻ እግዚአብሔር ካልኢኻ ንስኻ በይንኻ እግዚአብሔር አቦዬ ንውሽጠ ትበጽሕ ንስኻ በይንኻ እግዚአብሔር ተጸናንዕ ትድህስስ ንስኻ በይንኻ አምላኽ ኢዮብ ኢኻ አምላኽ ዳንኤል ኢኻ እግዚአብሔር አቦዬ አምላኽ ጳውሎስ ኢኻ ወእግዚአብሔር አቦዬ ንስኻ አቦ ኢየሱስ ክርስቶስ ኢኻ ንስኻ አምላኽ እስጢፋኖስ ኢኻ እግዚአብሔር አቦዬ ቶም ዝሓለፉ እግዚአብሔር ቁራጻት ዝቆረጹ ጀጋኑ እግዚአብሔር አቦዬ ተንዝሓለፋ እግዚአብሔር አቦዬ ቆሪፀን ዝኸዳ እግዚአብሔር አቦዬ እዚኦም ኩላቶም አምላኽ ሎሚ ይዛረቡሎ ከምናይ ደመና ክብር እግዚአብሔር አቦዬ ኸዓ ኣብ ልዕልና ኣለው ይጥምቱሎ እግዚአብሔር ጉያና ጽቡቕ ክንወድእ ክትረድኣና ጸልያለሁ እግዚአብሔር ኣብቲ ናይ ስራም ቅዳም እግዚአብሔር ኣቲና ሰንከል ክልከ ይነበልዎ አምላኽ ኣብራኸና ክትጽንዕ ኣዳውና ክትሕዝ እግዚአብሔር አቦዬ መንፈስና ክትገዝኦ ጸልያለሁ ስለ ቃልካ ተባረኽ ስለ ዝሃብካና ሕብረት ተባረኽ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን